ھەم تۈركىيەنىڭكى سىلى كەلگەن ۋاقىتلىرىدىن تارتىپ، ئەمدى ھېچقانداق بىر پائالىيەتلىرىمىز، ئۇ سىياسىي پائالىيەتلىرىمىز، بۇ تەلىم-تەربىيە ئىشلىرىمىز يوق دېيەرلىك ۋاقىتتا كەلگەنسىلەر ئەمدى. ناھايىتى. چۈنكى بۇ كىتابنى ئوقۇغان ئىنسان ھەممىنى ھېس قىلىدۇ ئەمدى شۇ دەۋردىكى ئىشلارنى. ئەمدى ھازىرغىچە نۇرغۇن ئىشلارغا شاھىت بولغان بىر شەخس بولۇش سۈپەتلىرى بىلەن، بۇ تۈركىيەدە ئۇيغۇر دەۋاسى قەيەردىن قەيەرگە كەلدى دەپ قارايسىلەر؟ ھېلىھەم چۈنكى تۈركىيەنى خۇددى بۈگۈن بولۇپمۇ غەربتىكى خەلقىمىز بەك نارازىچۇ ئەمدى تۈركىيەدە ھېچ ھەممە ئىش بوغۇلۇۋاتقاندەك، ئىش قىلغىلى بولمايدىغان بىر يەردەك مۇنداق قارايدىغان. سىلىنىڭ دەۋرىنى ياشىغان بولسا، ئەمدى باشقىچە سۈپەتلىشى مۇمكىن. بۈگۈن ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا توختىماي بىر نەرسە يېزىۋاتقانلار ئەمدى. سىلى شۇنچىۋالا نەرسىنى ياشاپ، مۇشۇ يەردە ھەممىسىگە سەبرى قىلىپ، ئاجايىپ چىداپتىكەن دەپ قالدىم ئەمدى ئىنسان ئوقۇغاندا. بۇ تۈركىيەگە بولغان كۆز قاراش، تۈركىيە دۈشمەنلىكى مۇشۇ كىتابتا يېزىلدىغۇ. ئاخىرى 9-بابتا يېزىلغان. خوش، خوش. شۇ 2016، 17-يىللاردا ئەۋجىگە چىققانلىق. شۇ تۈركىيە دۈشمەنلىكىنىڭ ئەۋجىگە چىقىشى دېگەن ماۋزۇدا مەن خېلى نۇرغۇن تەپسىلاتلارنى يازدىم. ھەم بۇ كىتابقا مەن، خالىساڭلار بۇنى ھۆججەت قاتارىدا كۆرسەڭلارمۇ بولىدۇ. خالىساڭلار ئارخىپ قاتارىدا كۆرسەڭلارمۇ بولىدۇ، گەرچە بۇ كىتاب بولسىمۇ. خالىساڭلار پايدىلىنىش ماتېرىيالى، بىرىنچى قول پايدىلىنىش ماتېرىيالى قاتارىدا ئىشلەتسەڭلار بولىدۇ دېدىم. ۋە پۈتۈن دەلىل-ئىسپاتلىرى بىلەن يازدىم. نېمە يازغان بولسام، دەلىل-ئىسپاتلىرى بىلەن يازدىم. پاكىتىنى يازدىم. سىز ئوقۇدۇم دېدىلەر، ئاشۇنداقمىكەن؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەمدى قانداق پەرق بولدى؟ بۇ سوئال ياخشى سوئال، ئەمما بۇ جاۋاب بېرىش تەس بىر سوئال. مەن قىسقىچىلا دەي. مۇشۇ تۈركىيەدە مەن كەلگەن ۋاقىتلارنىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستان دەۋاسى ئۆلۈكنىڭ ئورنىدا ئىكەندۇق. يوق. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۈركىيەدە بىر بوشلۇقمۇ باركەندۇق. ئەگەر بىر ئىش قىلىمەن دەيدىغان ئادەم بولسا، بىر ئىش قىلىشنى نىيىتى بار ئادەم بولغان بولسا، ئېتىنى قايسىگە چاپتۇرسا، شۇ يېزىگە چاپتۇرالايدىغان بىر ۋەزىيەت باركەندۇق. ياخشى تەرىپى شۇ. ئىككىنچى ياخشى تەرىپى، نامايىش قىلىپ قالساق، ساقچىلار بىلەن يۈرەكتىن تونۇشالايدىكەنمىزكەن، شۇ ۋاقىتتا تونۇشالايدۇق. كۆز بىلەن. ساقچىلار تامامەن بىز تەرەپتە تۇرىدۇ. ھەتتا ساقچى توسسا، بىز توختىساق، «ھەي، ياقاسىڭنىڭ قولى يوقمۇ؟ بىزنى مۇشتلاپ ئۇرۇپ دەسسەپ ئۆتمەمسەن؟ خىتاينىڭ بايرىقىنى كۆيدۈرمەمسەن؟» دەيتتى. مەن ئاشۇنداق نامايىشنىڭ ئۆزىگە قاتنىشىپ باقمىدىم. ئەمما قاتناشقان نەچچە ئادەم بىلەن كۆرۈشتۈم. جىق ئىشلار بولدى بۇ توغرىلىق، جىق سۆھبەتلەر بولدى. ئاشۇنداق كۆرۈشتۇق. مۇشۇنداق شارائىتلار باركەندۇق. ئىش قىلىمەن دەپ ئۈمىد بىلەن ياشاۋاتقان ئادەملەرمۇ مەن چىققان يىللاردا باركەندۇق، ماڭا ئوخشاش. خوش. خۇددى ھازىرقىغا ئوخشاش، شۇ ھېلىقى ئۆزىنىڭ تۇرمۇشى بىلەن، ئۆزىنىڭ شارائىتى بىلەن ياشايدىغان ئادەملەرمۇ باركەندۇق. تەشكىلاتلارمۇ باركەندۇق. مەن شۇ تەشكىلاتلارنىڭ ئەھۋالىنىمۇ يازدىم. ئەمما ئاساسەن ئۆلۈككەندۇق، تەشكىلاتلارنىڭ بىر پائالىيىتى يوقكەندۇق. مەسىلەن، شۇ بىر ژۇرنال باركەن، پەسىللىك ژۇرنال، يېرىمى تۈركچە، يېرىمى ئۇيغۇرچە چىقىدىغان. كەينىدە شەرقىي تۈركىستاننىڭ خەرىتىسى بار. قانداق خەرىتە؟ قول بىلەن سىزغان خەرىتىنىڭ رەسىمى. مۇقاۋىسىنىڭ تۆتىنچى بېتىدە. قۇمۇل دېگەن خەت يوق، ئورنىغا خامى دەپ يېزىلغان. ھاياتىمدا مەن ئانداق خىتايچە خەتنى گەپنى ئاڭلاپ باقماپتىكەنمەن. ئاشۇ يىللاردا شۇنداق يېزىپ، ھېلىقى خىتاينىڭ خېتىنى يېزىپ، ئەشەگە قەلەم بىلەن يېزىپ يۈرۈپتۇ ھېلىقى خەرىتىنى. مەن مەلۇم ئادەملەرگە كۆتۈرۈپ بېرىپ، بۇ ژۇرنال قانداق گەپ بۇ؟ بۇ مۇشۇنىڭغا بىر ۋەتەننىڭ رەسىمى، خەرىتىسىنىڭ رەسىمىنىمۇ باسمىدىڭلارمۇ؟ ما يەرگە ئۇيغۇرچە قۇمۇل دەپ يازمىدىڭ دېسەم، شارائىت شۇنداق تۇرسا دەيدۇ. مەن 15 كۈن ئىچىدىمۇ ياكى 20 كۈن ئىچىدىمۇ 5 موچەنگە بىر تال، شۇ ۋاقىتنىڭ ئۆزى بىزنىڭ ۋەتەننىڭ خەرىتىسى كىتابخانىدا 5 موچەن، بىزنىڭ ۋەتەندە. 5 موچەن خەرىتە چىقتى. بىزنىڭ ئۆيدە بار ھازىر. بىزنىڭ ۋەتەننىڭ 5 موچەنلىك خەرىتىسى. نورمال، رەسمىي خەرىتە ئۆلچەملىك. قۇمۇل ئەمەس، نېمە، خامى ئەمەس، قۇمۇل دەپ يېزىلغان ئۆلچەملىك. مانا. يىل نەچچىنچى يىل؟ ۋاي، يىلى قارىساق بولىدۇ. يا، ئاشۇ تۈركىيەدىكى ئاشۇ سىلەر ئېلىپ بارغان بىر مەلۇم بىر يەرگە باردىم دېدى، يا؟ يا، مەلۇم بىر يەرگە بارمىدىم-دە، ما ھېلىقى ژۇرنالنى كۆتۈرۈپ؟ ژۇرنالنى مەلۇم بىر يەرگە بارمىدىم، شۇ مەلۇم تونۇيدىغان ئادەملەرنىگە ئاپاردىم، كۆتۈرۈپ ئاپىرىپ، بۇ قانداق گەپ؟ مۇشۇمۇ ژۇرنالمۇ، مۇشۇمۇ دېسەم، شارائىتىمىز شۇنچىلىك دەپتى. مەن دەرھال 15-20 كۈن ئىچىدە بەش موچەنلىك خەرىتىنى ئەچىقتىم. بۇ خەرىتە بەش موچەن. مەن جېنىمدا 15-20 كۈن ئەچىقالىدىم. قانداق شارائىتكەن بۇ؟ شارائىت شۇنچىلىك. ئەمدى ئاشۇنداق ياشىدۇق، ئاشۇنداق بولدى. سىز دەل نەچچە يىل بولدى تۈركىيەگە كەلگىلى ھازىر؟ 27 يىل بولدى. 27 يىل. 97-يىلنىڭ بېشى. خوش. مۇشۇنداق گەپ. مائارىپ تەشكىلاتىنىڭ قۇرۇلۇشىدىن بۇرۇنقى تۈركىيەنىڭ شارائىتى شۇنداقتى. ئەمما ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئۆزىنىڭ تۇرمۇشى بىلەن ياشايدىغانلار بىلەن ۋەتەن دەپ، ۋەتەن دەۋاسى سېپىدە يۈرىدىغانلار گەرچە ئاز بولسىمۇ، مۇنداق ھېلىقى ۋەزىيەت سۈزۈكتى. مەسۇت يىلماز دېگەن ئۆلدى ئۇ. ئانا ۋەتەن پارتىيىسىنىڭكى باشلىقى ئىدى. خوش. بىر مەزگىل ۋاقىتلىق سايلام بولغۇچە باشلىق بولدى. شۇ بىر گېنەلگە چىقىپ، بىر ئۇقتۇرۇش، قىزىل باشلىق مەخپىي ھۆججەت دەپ كېيىن نامىمۇ چىقىپ كەتتى ئۇنىڭ. 57-نومۇرلۇق دېدىم. پۈتۈن شەرقىي تۈركىستان پائالىيەتلىرىنى چەكلىدى. بايرىقىنى، پائالىيەتلىرىنى ئاشۇ يابانچىلار شۆبىسىگە، ئەمنىيەت مۇدىرلىكىگە بارساق، يەنە بىر قايسى بىر مىللەت بىلەن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارغا ئىقامەت بېرىلمەيدۇ دەپ يوغان خەت چاپلانغان. يېقىن، يېنىغا يېقىنمۇ كەلتۈرمەيدۇ. سىلەر كۆرگەندىسىلەر ئۇنى؟ ھە، شۇ يابانچىلار شۆبىسى. كۆرمەمدۇ ئاشۇ ئىشىكتە. مەن ئەمەس، ھەممە ئادەم كۆرگەن خەت ئۇ. گېنەلگە 8-10 يىلدىن كېيىن چىقتى. بىز ئاشۇنداق بىر دەۋردە ياشىغان. ناھايىتى بەك خاتىرجەمسىز. ئەمما شۇ شارائىتتىمۇ ئەگەر بىر ئىش قىلايلى دېسەك، گېپىمىزنى ئاڭلىتىدىغان يەرنى تاپالايتتۇق، تاپقىلى بولىدۇ. گەپنى ئاڭلايتتى. مەسىلەن، شۇ دەۋرلەردە مېنىڭ ئاڭلىشىمچە، 96، 97، 98-يىللاردا بولسا كېرەك، تۈركىيە، مۇشۇ پەقەت دېيىلمىگەن گەپ، تۈركىيە مەلۇم ئادەملەرنى تەربىيەلەپتىكەن. بىزنىڭكىدىن. ئەسكىرىي جەھەتتە. ئاڭلىغان خەۋەرلەرگە قارىغاندا. تەربىيەلىگەندىمۇ، ھېلىقى، كوماندو دەيمىزمۇ، ھېلىقى ئالاھىدە قىسىم تەرىپىدىن. ئانىڭدىن كېيىن ئۇلارنى ئۇزىتىپ قويۇپتىكەن. ئەمىسە بىزنىڭ قولىمىزدىن بۇ قەدەر. رەسمىي يول بىلەن ئەمەس، غەيرىي ئىللېگال يوللار بىلەن دەيدىغۇ، بىزنىڭ غەيرىي رەسمىي يول بىلەن دېگىنىمىز بىلەن. ئەمىسە ھازىرچە قولىمىزدىن كەلگىنى بۇ. سىلەر بېرىپ تەڭ قىلىپ بىرىنچى ئوقنى ئاتىسىلەر، قالغىنىغا ئاللا كېرىم ئەمىسە. دەپتىكەن. ئەمدى شۇ ئەسكى، يامان، ناچار، بۇ ئىشنى تېخى دۇنيادا ھېچكىم قىلىپ باقمىدى تۈركىيەدىن باشقا. ئەمما بۇ يەردە بىز بۇنىڭ ئاخىرسىنى داۋاملىق چىقىرالمىدۇق. بىز مۇشۇ گەپلەرنى ئاڭلىدۇق. كېيىن مەن ئاشۇ 98-يىلمىدۇ؟ قايسى يىلىدۇ؟ ئاشۇ سېيىت تارانچىنىڭكى بىر كېچىقوندۇسىدا ھېلىقى مۇشۇ تۇرمۇشىدا قىيىنچىلىقى بار ئادەملەرنىڭكى پايدىلىنىۋېلىشىغا ھەقسىز بەردى بىر مەزگىل. سېيىت تارانچى دېگەن ئادەمنى، ئادەم. شۇ سۈمەر مەھەللىسىدە كېچىقوندۇ دەيدىكەن، بۇرۇن بىزنىڭ ئۆيدە، بىزنىڭ مەھەللىدىكى، ۋەتەندىكى ئۆيدەك بىر قەۋەتلىك سەيناسى بار مۇنداق ئۆيلەرنى. ئۇ ئۆينىڭ ئىچىدە مۇنداق ئىككى ئۆي بارتى. ئۈچ ئېغىزلىقتىن ھاجەتخانىسى، ئاشخانىسى ئايرىم. بىر ئۈچ ئېغىزلىق ئۆيدە ئۈچ جۈپ ئەر-ئايال ياشايتتى. ما ئۈچ ئېغىزلىق ئۆيدە بويتاقلار ئولتۇرغان، مەن بىر ئاي تۇرۇپ باققانتىم ئاشۇ يەردە. ئاشۇ بەك ساقلاپ، ھەم شۇ ۋاقىتتىمۇ ھېلىقى ئۇيغۇرلارنى مۇنداق مەنسىتمەيدىغان، بىزنىڭ خەق، ئۇيغۇر دېگەن ئانداق، ئۇيغۇر دېگەن مۇنداق دەپ، بىكاردىن بىكار، ئەينەن ئۇيغۇرنى تىللىمىسا، ھېلىقى يېگەن تامغا سىڭمەيدىغان ئادەملەر شۇ دەۋردىن بار. بىرسىنىڭ غۇرۇرىغا قاتتىق تېگىپ كېتىپتىكەن. ئەي، مەن سەن خەققە ئۆلۈپ بېرىمەن دەپ چىقتىمما؟ مەن سەن خەققە ئۆلۈپ بېرەيمەن، مەن مۇشۇ ئۆلۈپ بېرىمەن دەپ ساقلاپ يېتىۋاتىمەنما؟ بولدى، بۇ دەرد سىلىگە قالسۇن، مەن مۇنداق ياشىمايمەن دەپ. مەن ئۆلۈپلا كېتەي دەۋاتىتتى. ئىككى-ئۈچ كۈندىن كېيىن يوقاپ كەتتى. يەنە بىر ئاغىنىسىدىن چېچەنىستانغا كەتتى دەپ ئاڭلىدىم. 6-7 ئايدىن كېيىن شۇ ئادەمنىڭكى چېچەنىستان شۆدىگە كەلگىنىنى ئاڭلىدۇق. ئاشۇنداق گەپلەرگە چىدىماي بولدۇم. مۇشۇ نېمىلەر ئۈچۈن ئۆلۈپ بېرەي دەپ چىقتىممۇ مەن؟ ئاشۇ قاچان ئۆلىمەنكىن دەپ، ئۆلىمەن دەپ ئۆلەلمىدۇق يا بىز. مەسىلەن، مۇشۇ كەمگىچە مەن بىر شەخسەن ھايات ياشاۋاتىمەنغۇ. بۇ دەرد بەك جىق. ئەمدى شۇ شارائىتتا مۇشۇنداق شارائىتلارمۇ بار. ئاشۇ نېمە دېسەك، ئۇ شارائىت شۇنداقتى. ئەمدى ھازىر مائارىپ تەشكىلاتى قۇرۇلغاندىن كېيىن باشقا ياخشى بىر ۋەزىيەت شەكىللەندى. ئەمما غەيرىي رەسمىي، غەيرىي ئىللېگال يول دەيدىغان مانداق ئىشلار يوق، سىستېمىلىشىپ كەتتى ما دۆلەت. ئۇيغۇرلار نەچچە قېتىم پۇرسەت بېرىلدى بىزگە، مەنچە. خوش. سىز ئابىيام ھېلىقى مۇشۇنداق بىر ئىشلار بوپتىكەن دېسەم، ئۇ گەپنى مەنمۇ ئاڭلىغاندىلا ھېلىقى. توغرا. ھە، بىز، بەلكىم بۇ بىسى بولغان قارىغاندا باشقا بولغان بولۇشى مۇمكىن، مەسىلەن. بىزنىڭ پاشا گېنېرال، باشتىن سانىغاندا تۆتىنچى دەرىجىلىك گېنېرال، مەسىلەن. مەمەت رىزا بېكىن، شەرقىي تۈركىستان ۋەقپىسىنىڭكى، مەن كەلگەندىكى باشلىقى، ئۇ ئادەم ئۆلۈپ كەتتى، مەسىلەن. ئەمما ھېلىقى بەك كۆپ ئادەملەر باركەن، مەن ۋىدېئوسىنى ئاڭلىدىم ئۆز ئاۋازى بىلەن. تۈركىيە دەۋاسى بىرىنچى دەۋا. شەرقىي تۈركىستان دەۋاسى ئىككىنچى دەۋا دەيدىغان. مۇنداق بولۇپ كەتكەن ئادەملەر باركەن ئەمدى. مائارىپ تەشكىلاتى قۇرۇلغاندىن كېيىن ئومۇمىي ۋەزىيەتتە بىر قىسىم ياخشىلىنىش بولدى. شەرقىي تۈركىستان دەۋاسىنى چۈشىنىدىغان، بىلىدىغان، ئۇقىدىغان خەقلەرمۇ ھەسسىلەپ كۆپەيدى. شۇنىڭ بىلەن بىرگە، بىزگە كەلگەن ۋاقىتتا، يەنە مانا ئۇيغۇرلارنى كۆپەيگەن، شۇ ۋەزىيەت، شارائىت چىڭىغان دەۋرلەر كەلگەندە، ئاندا يوللار ئېچىلمايدىغان، مۇنداق قىلىپ ھەممىسى قانۇن سىستېمىلىشىپ كەتتى ما دۆلەتتە. خوش، خوش. ھەر كىم ھەر نېمە دەيدۇ، بىلگىنىنى سۆزلەيدۇ، شۇنداقمۇ؟ بىلمىگىنىنىچۇ سۆزلىمەيدۇ. ئەمدى تۈركىيەنى ئاندا-ماندا دەيمىز. بىلگىنىنى دەيدۇ ئەمدى. بىلمىگەن ئىشلارنى دېيەلمەيمىز، بىلمەيمىز ئەمدى. چىڭ يەرگە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم ئالدىمىزغا مۇشۇنداق دوسيەلەر، دەپتەرلەر قويۇلۇشى مۇمكىن. جاۋاب بېرەلىشىمىز لازىم ئۇنىڭغا. خوش. ئاشۇنداق ئويلايمەن مەن. ئۇ يەرگە بەك كىرىپ كەتمەيلى، شۇ پەرق مۇشۇنداق. شۇ، شۇ. توغرا. ھەقىقەتەن ئاجايىپ بىر نۇرغۇن ئىشلارنى باشتىن كەچۈرۈپ، دەۋايىمىزنىڭ بۈگۈنكى بىر ھالەتكە كېلىشى ئۈچۈن تۈركىيەدىن بۇنى ئىنشائاللا ئوقۇرمەنلىرىمىزگە تېخىمۇ تەپسىلىي ھالەتتە ئوقۇشىنى ئارزۇ قىلىمىز.